بلوچی کامیڈی ءِ کوہیں کلات استاد در محمد افریقی ءَ مرچی یک سالے بیت کہ چہ مارا سست، پدا دور مدامگیں دیار ءَ شت ءُ نشت۔ داں بلوچی ازم ءُ آرٹ مانیت، در محمد افریقی زندگ مانیت۔ من نزاناں ما شمئے چون منتوار بہ باں، شمئے شکریہ چون ادا بکناں، منی کرا الفاظ نہیں کہ منی شمارا ما گنداں من ہمچو خوشی، ہمچو وشی بی کہ گونڈو ءَ چہ بگر مزنے تک اے روچ ءِ سرا شما اتکگے ءُ پروگرام ءَ چہ ہر سالی شما کائے چارے۔ پدا من انتظامیہ ءِ باز باز منتوار آں کہ اے شمئی واسطہ انچکیں مزنیں اہتمامے کن، ایشانی واسطہ چاپ پلیز، جو ہمیں ہر سال اے شمئی واسطہ اے اہتمام کناں، اے کسیں گپے نہیں۔ ءُ ما شمارا گوشگ لوٹاں، ما انی نا، منی گل ءَ ما کسان بیتگوں، ما گوادر اتکگوں، بلے آ ٹائم ءَ کہ ما گوادر اتکگوں، شما نہ بیتگے۔ چے کہ ما کسانی عمر ءَ اتکگوں، آ ٹائم ءَ بس بیتگاں، ادا مردم ءَ بے بس ءَ کتا۔ چونیں بس بیتگاں، تک میں چابی ءَ چو مان کاں۔ اللہ مرتو، اللہ مرتو، اللہ مرتو، اللہ مرتو، اللہ مرتو۔ استاد ڈبل ہے۔ اللہ، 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 اللہ۔ اے سر کپتا، پتہ ہے، کوہ سر، سر کپتا۔ سر کپتا، مہلوک ایر اتکا، صرف جنی آدم سوار بیتگا۔ اے سر کپتا برزا، پدا جالا ایر اتکا، یکو آپ تچگا۔ نو وہ دیشا نورنڈے تئی گاڑیا۔ پدا آپ ما آپے وارینتا کہ بھی آپ ور، انچو منورنڈ، انچو مکوپ۔ آپ مان کتا پدا استاد، برے استاد! استاد اب گیر جاتا۔ پدا شی گری بخشی کرتا۔ اللہ مرتم، اللہ بولا۔ شما وا خوش نصیب ہے وا۔ شپا سوار بی، صبح سرا شما گوادر ہے۔ ما پدا کایاں، پلیز، thank you.